هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. او حبیب است تو از و دارم چشم التفات، در بلای ناگہان و در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا، ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. ہے حبیب ہر مصیبت والدی امیدگار، ہے شفیع ناگہانی آفتاں کی تے پناہ. مولایا صلی وسلم دائما